السلام علیکم، براہوئی پوائنٹ نا پلیٹ فارم آن ای اٹ ولی سرپرہ۔ سنگت آک، اسہ پین اسہ برننگ ایشوز سے نا پارہ غا ای بننگ خواہسٹ، ای نمے دا پاننگ خواہسٹ، اول تو مچ آ دنیا ٹی براہوئی پوائنٹ ءِ خوش کروک آ سبسکرائبر آتے ای بھاز بھاز منت وار it, ہرا کہ 12K plus subscribe career اور چینل ءِ ہننگ ٹی ءُ۔ تو ای امپورٹنٹ انگا گڑا دادے خیال کریٹ کہ اینو پگہ نمے خبر ءِ کہ کبینی مننگ ٹی پورا پاکستان ٹی۔ دا حالت ٹی اگہ مزدور نا تنخواہ ءِ ودفنگ نا ہیت ءِ مزدور کے تو اونا زی آ لاٹھی چارج ہم کننگک، اوفتے خلنگک۔ مگر ہرا ٹائم کہ منسٹر آک تینا تنخواہ تے بڑھائفرہ، اونا زی آ اسل سکھ سکو مریک، خاموشی مریک، اسہ بندغ اس ہیت کپک۔ کنا پاننگ نا مقصد دادے کہ پنجاب حکومت تینا منسٹر آتا تنخواہ تے 1 لکھ روپئی آن 9.5 لکھ روپئی کرے۔ دا پیسہ نمے خبر ءِ کہ یا تو قرض ئنو یا گڑا نا و کنا ٹیکس ئنا پیسہ غاکو۔ وخت بجلی ءِ نے و کنے آ کبین کیرہ، وخت دیر ءِ نے و کنے آ کبین کیرہ، وخت اس گیس ءِ کبین کیرہ، تو ظاہر ءِ کہ نن ٹیکس پیئر آکن۔ ہرا ٹیکس آتے کہ نن جمع کننگ ٹی ان، ہموفتیان مچ آ پاکستان نا سیلریک جوڑ مریرہ۔ داسہ ہم خنسہ کہ مچ آ پاکستان اٹ بجلی و گیس ئنا بل آک بھاز بھاز بننگ ٹی ءُ۔ انتئے؟ صرف آئی پی پیز تا وجہ غان۔ آئی پی پیز ہمو کمپنی تے پارہ ہرا کہ بجلی جنریٹ کیرہ، جوڑ کیرہ و مخلوق آ حکومت تا سودا کیرہ تا، حکومت عوام آ سودا کیک تا، دادے پارہ آئی پی پیز۔ ای پر چلو نما دا معلومات اٹ اضافہ کیو کہ آئی پی پیز آک کہ ارے سال اسے نا بجلی جوڑ کتنو مگر 100 ارب روپئی تو ئنا دننگ ٹی ءُ۔ امر؟ داٹی صرف حکومت نا ملی بھگت ءِ اور ننا سیاستدان آصف علی زرداری مس، شہباز شریف مسک، دا کل کہ ارے آئی پی پیز آتا مالک آکو۔ دا کہ ارے حکومت تو ایگریمنٹ کرینو کہ بھائی نن نمے بجلی ایتن، نم ننے پیسہ ایتبو۔ داسہ ہمو بندغ آک کی پوسٹ آتیا توسنو، جوان انگا سیٹ آتیا تولوکو، تو ہرا امپورٹنٹ انگا سیٹ آ توسنو، ظاہر ءِ پیسہ آتے ہمو ہلیرہ۔ دنکہ نم خننگ ٹی ارے، پاکستان پیپلز پارٹی تینا صدر ءِ حکومت اٹ تولفے تا، داسہ انت اس کہ اونا است خواہس سندھ اٹ کننگ کیک۔ ہندا وڑ بلوچستان ٹی ہم اسہ وزیر اعلیٰ اس الیکٹڈ تو پاننگ کپیس تہ، سلیکٹڈ پاننگ کیسہ تہ، او سلیکٹ کریر، تولفیر تہ۔ ترقی نا ہچو گنجائشت اس اف۔ انتئے؟ نمے خبر ءِ اسہ وخت سے ٹی ننا اسہ مست ئنا چیف منسٹر بلوچستان نواب محمد اسلم رئیسانی صاحب پاریسس کہ اگہ پیسہ کٹوئی نمے گڑا ببو سیاست اٹ، یا گڑا کشتی نما آرے یا پارے۔ پاننگ نا مقصد دادے، ملک ءِ چلیفوک آک ننا سیاستدانکو۔ اسہ بندغ امر تینا تنخواہ ءِ تینٹ ودفک؟ اسہ جج اس کہ ویل کوالیفائیڈ ءِ، او 26 لاکھ روپئی ہلنگ ٹی ءِ ہائی کورٹ نا اور سپریم کورٹ نا، ٹھیک ہے۔ اور اسہ بندغ سیاستدان الٹریٹ، اسہ جماعت اس خوانتنے، ووٹ ہلکنے، اسمبلی ٹی توسنے، ہمو بندغ بش مریک داسہ نن کن حکومت سازی کیک، ہندا بریک نن کہ لیجسلیشن کیک، قانون جوڑ کیک۔ کل آن بھلا بدقسمتی ننا ہندادے کہ نن الیکشن نا دور اٹ تعصب it brain, نن پانہ کنے the party دوست ءِ، پہ کنے دا دوست ءِ، نن ووٹ ایترہ، نن بندغ ءِ ہپنہ۔ ہرا بندغ کہ قابل ءِ، ہرا بندغ کہ گڑاس کننگ کیک تینا ملک اکن، بایدے کہ نن ہمودے ووٹ ایتن۔ تو بریو تینا ہندا کنا بیسک ٹاپک ہندا ئس کہ دا بندغ آک تینا تنخواہ تے تینٹ ہم بڑھائفرہ اور 1 لکھ آن 9,60,000 اسکا اسہ پنجاب اسمبلی نا اسہ منسٹر اس ہلنگ ٹی ءِ۔ اچھا، دا اونا تنخواہ ءِ، پی ایس ڈی پی تا جتا ءِ اور ترقیاتی فنڈ آتا جتا ءِ، او تو نمے ہم خبر ءِ کہ او ترقیاتی فنڈ ٹی ہم اونا پرسنٹ اس تخوک ءِ ٹھیکیدار تو، اونا حال حوال ءِ۔ کنا پاننگ نا مقصد ہندادے، براہوئی پوائنٹ نا پلیٹ فارم آ ای نمے معلومدار کننگ خواہسٹ کہ دا کبینی کہ ارے ننا سیاستدان تا جوڑ کروک ءِ، دا ایکان بتنے، نئے آسمان آن بسنے۔ اور ننا غلطی دا ئس کہ نن ہندن انگا بندغ آتے ووٹ ایتنہ کہ اسمبلی تیٹ سر مننگ تو ننے گیرام کیرہ۔ بایدے کہ نن داسہ بلوچستان ٹی چندی محکمہ غاتا سیلریک داسکا تننگتنو، دنکہ بلوچستان یونیورسٹی ءِ۔ ویل کوالیفائیڈ ٹیچر و دافتا ہمو بندغ آکو کہ نا بیس جوڑ کیر۔ نمے ہم خبر ءِ کہ تعلیم اسہ ہندن گڑاسے نما خن تے ملک۔ ننا بلوچستان یونیورسٹی کہ ارے، یونیورسٹی تا لمہ ءِ۔ تربت آن ہلیس چمن اسکان تعلیمی ادارہ غاک ننا، اوفتا ہیڈ کہ ارے بلوچستان یونیورسٹی ءِ۔ اولی وخت شش تو تنخواہ اف، وخت چار تو تنخواہ اف تہ۔ ہندا حالیت ءِ کوئٹہ نا صفائی نا۔ میونسپل کارپوریشن ڈپٹی کمشنر صاحب اسہ تجربہ اس کرے۔ انتئے او پاریکہ کہ دا جمعدار کاریم کننگ کپسہ، ولدا اسٹ تو مسلمان ءُ، ولدا 50 سال آن کہ عمر تا گدرینگا، او دا سراڑے نالی تیٹ دڑنگرہ او بیلچہ خلیرہ۔ تو دا وجہ غان کمشنر صاحب ہرفے، پرائیویٹائز کرے اور پرائیویٹ مزدور تخا۔ ننے اونا نیت آ شک اف، او بالکل کوشش کننگ ٹی ءِ اور بھاز کوشش کننگ ٹی ءِ کہ کوئٹہ شار صفا مرے۔ مگر دنکہ نی خنسہ اسٹ تو دسمبر نا تو چلینگنگ اٹ، دسمبر it look تینے ہلپک۔ نی روڈ آتے ہم جوڑ کننگ ٹی اس، نی نالی ہم جوڑ کننگ ٹی اس، اور صفائی نا اگہ ای نے پاو، صفائی 50% ہم مننگ ٹی if. ٹھیک ہے، ہرا ڈبل روڈ نا ہرا ایریا ءِ، اوڑکہ منسٹر آتا ہن و بر ءِ یا لیاقت بازار ءِ یا سٹی ایریا ءِ، اوڑے مننگ ٹی ءِ۔ اگہ مچے نی دانگ بریس اکرم ہاسپٹل نا مون آ تو اسہ نے نالی بند ءِ۔ آیا ڈپٹی کمشنر صاحب، کمشنر صاحب دا نالی ءِ خنپک؟ پیسہ غاک ریلیز مننگ ٹی ءُ، مزدور تے تننگ ٹی ءُ، کاریم زیرو نا برابر ءِ۔ ارٹمیکو کمپلین سرکی روڈ۔ اگہ سینما گلی آ نی بریس، نی یقین کپیس کہ دا کوئٹہ شار ءِ۔ اسل ہنداخہ نالیک تا پر ءُ کہ او اسہ صفائی نا، صفا کروک آتا وس آن پیش تمانو۔ دیر روڈ آن زی آ وہنگ ٹی ءِ۔ زمانہ اس کہ نن چنک اسنہ، ترقیاتی کاریم جون جولائی ٹی مسکہ، ہرا ٹائم کہ دافتا فنڈ آک ریلیز مسر، جون جولائی ٹی کہ ارے سیمنٹ تینے 3 گھنٹہ ٹی ہلیک۔ لوک تو ہمو ٹائم کہ دے باسس، اودے پارہ بلیک ٹاپ، روڈ آ زی آ شاغرہ تو ہلیک تینے۔ مگر کوئٹہ ٹی کہ ارے کل آن بھلا مسئلہ داسہ ہندا صفائی نا اور سیلری تے، منہ محکمہ اریر ہرافتے ٹائم آ سیلری ملنگ it if. تو نن امید کینہ کہ ننا بڑز تولوک آ بندغ آک، وزیر اعلیٰ صاحب، چیف سیکرٹری صاحب، گورنر بلوچستان صاحب، دا مین انگا پرابلم آتیا خیالداری ایترک اور باید کہ ننا دا مسئلہ غاک حل مریر۔ کل آن مست دافتا سیلری، انتئے دا بندغ آک کاریم کیرہ، دا تینا اراتے چلیفرہ، دا کرپشن کپسہ، دا تینا چناتے ولفرہ، چناتا تعلیم، خوراک، کننگ، بجلی، گیس، دیر ئنا بل آ، دا کل کہ اریر اخراجات ءُ۔ تو باید کہ حکومت کل آن مست اسہ وار تینا سیلری تا سسٹم ءِ برابر کے، اوڑان پد بالکل صفائی نصف ایمان ءِ۔ نن ہم مسلمان ان، کمشنر صاحب ہم مسلمان ءِ، ڈی سی صاحب ہم مسلمان ءِ، تو باید ءِ کہ دانا زیہا نن خیالداری ایتن۔ امید کیوہ کہ دانا کنا ویلوگ نا زیہا نم تینا گچین انگا کمنٹ، شیئر اور سبسکرپشن آتے ضرور ایتورے۔ منت وار۔